پنهنجا پنهنجن ساڻ وڙهيا پئي، مان به اتي هوس، هڪ ئي وڻ جا پن ڇڻيا پئي، مان به اتي هوس. اچو ته اهو غزل ٻڌون ٿا ونود آسوداڻي صاحب کان. پنهنجا پنهنجن ساڻ وڙهيا پئي، مان به اتي هوس، هڪ ئي وڻ جا پن ڇڻيا پئي، مان به اتي هوس. سپنا ٿي ويا واري واري، دل ٿي برپٽ، واچوڙا طوفان هليا پئي، مان به اتي هوس. ڪو ڪارڻ غم جو ڪا لهر خوشيء جي نه هئي. ڪو ڪارڻ غم جو ڪا لهر خوشيء جي نه هئي. مستيء ۾ سڀ مست نچيا پئي، مان به اتي هوس. شايد سپنن جو سرحد تي قتل ٿيو هو. شايد سپنن جو سرحد تي قتل ٿيو هو. ٻارن ننڊ ۾ ڇرڪ ڀريا پئي، مان به اتي هيس. پلڪن جي سرحد تي سپنن جو قتل ٿيو هو. ٻارن ننڊ ۾ ڇرڪ ڀريا پئي، مان به اتي هيس. چهري جي گهنج گهنج ۾ هڪ افسانو هو. چهري جي گهنج گهنج ۾ هڪ افسانو هو. هوريان هوريان راز کليا پي، مان به اتي هيس. ملم ڏئي چاراگر غائب واجب ناهي. ملم ڏئي چاراگر غائب واجب ناهي. رکي رکي سڀ گهاو ڪريا پي، مان به اتي هيس. ڪرشن موسيٰ عيسيٰ نانڪ ٻي ٻي آني. ڪرشن موسيٰ عيسيٰ نانڪ ٻي ٻي آني. چوراهي تي عام مليا پي، مان به اتي هيس. ڪي جيتي ڪي هارائي جنگ مان موٽيا هئا. ڪي جيتي ڪي هارائي جنگ مان موٽيا هئا. سڀني پنهنجا گهاو سبيا پي مان به اتي هيس. نينگر جي چيخ ٻڌي پو سناٽو ٿي ويو. نينگر جي چيخ ٻڌي پو سناٽو ٿي ويو. رکي رکي بس نيڻ ڇليا پي مان به اتي هيس. مان به اتي هيس. مان به اتي هيس. واه سائين واه سائين.